ڪهڙو بابا ٻيو خير آ؟ ٻيو سائين خير آ. اسان جو هاڻي ٿورو عرض آ. اڳلا ڏينهن مان وڃان پيو هي آيو. مان کي چيائين مان توکي 7000 ڏيندومانء جهمر ڪري ڏيکار. اڙي جهمر ڪري وڃي پيو ساپار واپار ٺاهي پاڻ کي سنگ سرما ڪري. يار ڀلا وڃان پيو ته ڪاٿي جهمر ڏسي اچان ڪو دل کي سڪون اچي وڃي. وڃي سئنيما تي ڏسي آ جهمر. سئنيما تي ته مزو ئي ڪونه ايندو. ڪو ٻهراڙي وارو هجي اهو جهمر ڏيکاري. ٻهراڙي وارو ڪو وڃي باگڙي ننڍي ڍول تمامو به ڏسي آ. باگڙي وري ڪاٿي سئي جو ڪر. تون ڪر تون جهمر ڏيکار. مان توکي جهمر وارو ڪونه ڪان. جهمر ڪندو آهيان. توکي 2000 رپيا ڏنم 2000. اڙي تون پاڻ کي ڇا ٿو سمجهين؟ مان توکي پئسا ڏيان ٿو تون مان کي ڪري ڏيکار. اسان جهمر ڪندا آهيون. 5000 ڏيان ٿو. ته هيئن ڪر 7000 وٺندومانء مان توکي جهمر ڪري ڏيکاريندومانء. جهمر سٺي هجي. او ماٺي لوڙائي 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 مان کي جهمر ڪرائي. صحيح آ. هي هاڻي جهمر آ. جهمر ڪا سٺي ڏيکار نئين زماني واري هي پراڻي زماني واري جهمر ڏيکار. هاڻي هجي نانگن ڪري ڏيکاريان. سائين مان هن کي چيو ته مون کي جهمر پسند آئي ته توکي 7000 ڏيندم. هن جي جهمر مون کي پسند به ڪونه آئي مان هن کي پئسا ڪيئن ڏيان؟ ڪو مزو ئي ڪونه آيو جهمر ڏيکار ڪا سٺي جهمر ڏيکار هي جهمر آ. ڀلا هي هجي. هي هجي ڀلا. 7000 وٺي ٿو اها جهمر جهمر ڪا سٺي ڏيکار سٺي جهمر. تون هي ڪر تون 12000 رک هاڻي مان کي تون 5000 ڏي. هڪڙو رپيو ئي ڪونه ڏيندومانء سٺي جهمر ڏيکار. ڀلا هي هجي. توکي ته جهمر کيڏڻ ئي ناهي ايندي. تون مان کي 3000 ڏي تون ٻيا تون رک. مان هڪڙو رپيو به ڪونه ڏيندومانء هاڻي هاڻي مانجي ڳالهه ٻڌ. مان دول وڄايان ٿو انهي تي تون جهمر کيڏ. صحيح آ؟ توکي ته کيڏڻ ئي نٿي اچي جهمر. الائي ڇا ڪندو پيو آهين تون؟ تون ڀلا ائين ڪر تون مان کي 500 روپيه ڏي ٻيا تون وڃ. سچي ٻڌايائين مان وٽ هڪڙو رپيو به ڪونه ٿي. هي مان کي ٽي چار گهنٽا مان کي ائين لوڙائي اچ. منهنجي دل ۾ مايوسي هئي مان چيو ڪنهن جي جهمر ڏسان من دل خوش ٿي وڃي. هاڻي مان توهان ٻنهي جو فيصلو ڪيان ٿو توهان ٻئي اعتماد ته آهيو نه؟ ها سائين اسين اعتماد ۾. تون به اعتماد ۾ آهين نه؟ ٺيڪ آهي مان توهان جو فيصلو ڪيان ٿو هاڻي جهومر جي بدلي جهومر ٺيڪ هاڻي منهنجو فيصلو اهو آهي تون هن کي جهومر ڏيکاري هاڻي هي توکي جهومر ڏيکاري. پوء بس صحيح آهي نه معنيٰ حساب برابر آهي. ها جهومر جي بدلي جهومر ٿي وئي نه. صحيح آهي. نه سائين مان کي جهومر ڦيرڻ اچي ئي نٿي هي توهان جو فيصلو آهي مان کي فيصلو قبول ناهي. هاڻي توهان منهنجي جو فيصلي مان اٿيا وي اهو منهنجو انصاف آهي. هاڻي ڏس مان تقريباً کوڙ فيصلا ڪيا آهن. منهنجي فيصلي تي هر ڪوئي اعتماد ۾ بيٺو آهي. هاڻي توهان جو فيصلو مان صفا هڪ نمبر ڪيان ٿو ٺيڪ آهي نه. تون هاڻي هن کي جهمر ڏيکار. سائين مان کي جهمر کيڏڻ ايندي ناهي. ٿوري ٿڪي ايندي جيڪا توکي توکي جهمر ڏيکاري پوء تون راضي آهين؟ هجن ها پئسا ته مان ڍور ڍڳا وڪڻي به هن کي پئسا ڏيان ها. توهان فيصلو ڪيو آهي جهمر جو، مان کي جهمر کيڏڻ اچي ئي نه ٿي ته مان هن کي ڪيئن ڏيکاريان جهمر. سائين جيڪڏهن هو توهان جو فيصلو نه ٿو مڃي ته پوء هاڻي اها اسان جي زيادتي آهي نه اسان نٿي ٿي چئي هاڻي اهو نٿو ڪري. هاڻي نٿو ڪري ته يار مان ڇا ڪيان پوء مان ته هن کي ڪجهه گهڻو هڻان لتر بتر هڻانس ٿو يار نٿو مڃي هاڻي مان. توهان فيصلو ڪيو نه پوء نٿو ڪري توهان اسان کي ڪري ڏيکاريو نه پوء هي ڳالهه به صحيح آهي نه. يار مان هاڻي وڏيرو آهيان هاڻي مان توهان کي جهمر ڪري ڏيکاريان يار وڏي ڳالهه آهي. مان ته ڪئي آهي نه مان ته ٽي چار گهنٽا لوڙيو آهي نه پوء مان هاڻي ڪاڏي وڃان. هاڻي توهان پاڻ به جهمر کيڏو هاڻي مان ڇا ڪيان هن ۾. هاڻي تون وڏيرو آهي نه تون فيصلو ڪيو هاڻي تون مان کي ڪري ڏيکار نه تون فيصلو به ڪيو آهي فيصلو به تنهنجو آهي نه ٿو مڃي پوء مان ڇا ڪيان تون هاڻي پوء مان کي ڪري ڏيکار نه پوء وڏيرو ڇا جي. اري مان وڏيرو آهيان مان جهمر کيڏان. پوء ڇا آهي اسان ته ڪئي آهي مان ٽي چار گهنٽا لوڙيو پوء مان ڪاڏي وڃان. اهو ته توهان جو پرسنل ميٽر هيو هاڻي مان ان ۾ ڇا ڪيان. پرسنل ناهي اگر توکي پنهنجي حق ڏيڻي آهي ته پوء اسان کي جهمر ڏيکارڻي پوندي پوء نه ته اسان تنهنجي فيصلي مان راضي ناهيون. نه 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 چپ ڪر مان توهان کي جهمر ڏيکاري ٿو توهان ٻڌائجو ڪنهن کي نه. اسان ڪنهن کي ٻڌائينداسين. ٺيڪ آهي مان هاڻي ڪيان ٿو. No, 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 no. سائين هاڻي چڱو مون کي اجازت آ. خدا کا پاران پٽني وڏيري کي مارائي.